کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان رحیم شوکت اور پیال تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ جیسے اوورسیز بھیناں بھراواں نی بڑی فرمائش سی کہ اساں کی جیہڑا بگور دسو، تے کیونکہ کافی بھیناں بھرا اتھوں اوورسیز یورپ کنٹریاں نے اندر وی ہین، دبئی، سعودیہ وی کافی بھیناں بھرا اتھوں گئے ہوئے ہن۔ تے ہن کافی عرصہ ہوئی گیا کہ کرونا وائرس ہوئی گیا سی، 2 سال تو سلسلہ چلنا پیا ہوا، فلائٹاں وی بند سن، کچھ لوک نہیں آئی سکے پاکستان، تے او اپنے گراں کی، اپنا لوکاں کی، اپنے کلچر کی مس کرنے سن۔ تے اساں نے اگے وی کافی ریکویسٹاں اچھنیاں سن۔ ایک چھوٹا لڑکا وی حمزہ، انہاں نا غالباً ناں سی، انہاں وی آخیا سی کہ تساں جی ویڈیو بناؤ۔ تے پھر باوا وی اساں نال موجود، با غنی وی، پہلوان رب نواز صاحب وی موجود ہن، اور وی بھرا اساں نال موجود ہن، با فہیم وی موجود ہن، تے حاجی عبدالمالک صاحب وی موجود ہن۔ تے انشاءاللہ باوے ہوراں کولوں تھوڑی جی گراں نے متعلق پچھی کننے آں، جیہڑی انہاں کول انفارمیشن ہوئی کہ کس طرح لوک کدروں بڑے وڈیرے آئے سن، کس طرح گراں وسیا، انہاں اپنی ہوشا چ گراں کس طرح تکیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور بابا صحت ٹھیک ہے؟ اللہ کا احسان جی، ٹھیک ٹھاک۔ تے سب تو پہلے بابا، تساں جیہڑا اپنی ہوشا چ جیہڑے بڑے وڈیریاں کو سنتا ہے کہ بگور کس طرح سی، کیا کوئی سلسلہ ہویا، اگر جیہڑی تساں کول انفارمیشن ہے ساری آڈینس نال شیئر کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، گزارش یہ ہے کہ میں جدوں نی ہوش سنبھالی ہے، سب تو پہلے مسجد ہونی سی موڑا ماندریاں۔ اتھے بچے پڑھنے ہونے سن، مطلب عربی سبق۔ اس تو بعد پھر کافی عرصہ بعد اے جو موڑا بنی ہے، اتھے تالاب پر مسجد بنی۔ اس نے وچ اساں پھر اے کوشش کیتی کہ مرکز چ ہے، تے عید شروع کرائی ہے۔ اے میری یعنی کہ مطلب ایک تجویز سی کہ اتھے عید ہونی چاہیے۔ اس تو بعد پھر ایک او زمانہ آیا کہ اتھے اتنا بڑا درخت سی بوہڑ نا، اتھے استاد رہنے ہونے سن، کوٹ کندو خان تو بچے پڑھانے سن۔ او وی سلسلے گئے۔ پھر اساں نے موڑا جٹال مسجد ہے، او وی شروع تو ہے سی، لیکن بعد چ اساں اس کی نئی تعمیر کیتی ہے۔ اتھے اساں نے اس علاقے نے مشہور شخصیت، اے میاں جماعت علی نقشبندی رحمۃ اللہ علیہ بزرگ سن۔ انہاں نے مطلب ہے نسبت نال اتھے انہاں نا عرس شریف ہونا کافی عرصے تو، اے وی بگور نا ایک تعارف سی۔ جتھے تک تعلق ہے نا کہ کتنے عرصے تو آبادی ہے، اس دے بارے کوئی معلومات نہیں، اساں نے او اس طرح اساں دیکھیا۔ تے بگور جیہڑا لفظ سی نا، اے میں بڑا عرصہ اے تلاش کرنا رہیا، بگور کیا چیز ہے؟ تے بگور فارسی زبان نا ایک لفظ ہے، جس نا مطلب اے ہے کہ گور، قبر۔ اے اس نا مطلب سی۔ کس طرح اس نی وجہ تسمیہ کیا بنی ہے، بگور کیوں کسے رکھیا، اس دے بارے کوئی معلومات نہیں۔ باقی اتھے مختلف مطلب ہے کہ لوک فیملیاں نے، یعنی کہ ہے ساری جٹ چودھری فیملی ہے۔ ماسوائے دو گھر سن گجر فیملی نے۔ تے اے پھر کوئی پتہ نہیں میں کیہڑے کیہڑے علاقے جو اے لوک شفٹ ہوئی تے آئے۔ اساں نے جیہڑے آباؤ اجداد دسنے، او گجر خان نے علاقے جو دسنے کہ او گجر خان نے علاقے تو ادھر شفٹ ہوئی تے آئے۔ بلکہ اتھے وی ایک مطلب ہے کہ ایک بگور کوئی گراں سی، پھر ایک ملتان دے وچ وی بگور ایک گراں ہے، او وی عام اساں پڑھیا۔ بلکہ کلر سیداں نے اس علاقے تو بندیاں ساڑے نال رابطہ کیتا جی، اے بگور کیہڑی قوم ہے، اساں نی وی قوم کوئی ہے، اے بگور تے اس نا کیا تعارف ہے؟ اساں اے دسیا کہ اساں کی کوئی پتہ نہیں، اساں وی اے بگور ہی سنیا۔ تے میرا کہنے مقصد ہے کہ ہن کافی ساری آبادی بڑھ گئی ہے، میرے خیال اس طرح 150، 200 گھر ہے اتھے۔ تے اللہ نا فضل ہے، اے جتھے اساں بیٹھے ہیں، اے سکول پہلے کافی عرصے تو پہلے سی، لوکاں اپنی مدد نے تحت اے سکول نے ماسٹراں نی تنخواہ دینی، سسٹم چلایا۔ رفتہ رفتہ پھر ترقی کرنے کرنے اللہ نے اے کرم اس لیے ہویا کہ سب تو خوبصورت بلڈنگ پرائمری سکول نی ہے تے بگور نی ہے۔ اور اسی بنانے والا کون ہے؟ اللہ اسی صحت دے، میاں خان موڑا ماندریاں، اج کل مڈلزبرو ہے۔ اس دے وچ حصہ چوہدری خادم حسین نے سی، اج محبوب حسین نے سی، اور سب تو بڑا کارنامہ جیہڑا بنانے وچ سی، او اے محمود جیہڑا ہے، محمود مہر اسی آخنے، اے اس نا حصہ سی، اتنی خوبصورت بلڈنگ بنوائی ہے۔ تے تے اج اے اساں بگھور نا تعارف ہے۔ بلکہ میں کوئی سرکاری سکول ایسا اتنی خوبصورت بلڈنگ کسے ہائی سکول ہی نہیں میں دیکھی جتنی اچھی ہے۔ جی، جزاک اللہ تے بہت شکریہ ساریاں بھیناں بھراواں نے جنہاں محبت کیتی ہے۔ تے دوسرا اج ایک جلسہ بھی ہے اتھے، کارنر میٹنگ ہے چوہدری عظیم بخش صاحب ہوراں نی، انشاءاللہ تساں کی تھوڑیاں اس نیاں تصویراں جھلکیاں دساں۔ تے دوسرا انشاءاللہ تساں ڈرون نال بگور انشاءاللہ تکو، تے پھر دوبارہ انشاءاللہ تساں نال ملاقات ہونی ہے۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ زیادہ طویل گل تے ہون نہیں لگی۔ میں تساں کی گزارش کرساں کہ چوہدری صاحب تشریف لے آئے نا، جیہڑے اساں نی گفتگو اس دن پہلے ہوئی ہے، فرداً فرداً میں ایک بندے کی آخنا اپنا اپنا خیال نا اظہار کرے، تے جیہڑی جیہڑی انہاں نی ڈیمانڈ ہے، اندرلی گل جیہڑی باہر کڈو انہاں نے سامنے۔ ٹھیک ہے، یہ کوئی ایڈا بڑا سیاسی جلسہ تو ہے نہیں نا، میٹنگ ہے نا۔ تے اس واسطے تساں کے سارے میں گزارش کرنا، ایک ایک بندہ جیہڑا جیہڑا چاہنا کہ میں گل کرنا چاہنا یا عظیم صاحب نال کوئی سوال کرنا چاہنا یا جیہڑی جیہڑی ڈیمانڈ ہے وہ انہاں نے پیش کرنا چاہنا، وہ جناب اے فرداً بہ فرداً تساں کی بلایا جاسی تے جواب دتا جاسی۔ دیا رنگ کیتا بنگلے نوں، وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او مایا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی، تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں، میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ مایا کشمیر دیا کوئی لکڑ دے پینچے نی، او مایا کشمیر دیا کوئی لکڑ دے پینچے نی، او کملا نہ بن مایا، او کملا نہ بن مایا، کسے سجن وی ویچے نی۔ او مایا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے، ہووے چودھویں چن دی رات، ہووے چودھویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہووے۔ او مایا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ او مایا کشمیر دیا، کوئی مسراں نوں مسر لگے۔ وے سجناں نوں راضی رکھیے، سجناں نوں راضی رکھ۔ کوئی غور کر تے گل سنیا جائے۔ درویش چوہدری اعظم نیشنل سٹی ہوٹل والا، میر پنڈی رہنے والا۔ چوہدری مجید علی کو تسیں میں گفتگو سنانا، کسے سنی بھی نہیں۔ میں موجود گیا، اس نے کاغذ کینسل ہوئی گئے، کینسل کاغذ سے ہوئی گئے کینسل۔ تے چوہدری مجید صاحب چلے گئے چوہدری اعظم درویش کول، نیشنل سٹی ہوٹل وچ۔ میں موجود بیٹھا ہاں، غور کریا ماڑے نال۔ میں پشتو نہ بولنا۔ جتنا چلے گئے، چوہدری مجید نے اتھا رونا شروع کر دتا۔ اپنا اپنا اظہار کیتا، رونا سچا سی وہ، کہ کاغذ ماڑے کینسل ہوئی گئے، مصیبت چائی گیا۔ اس نہ رو، گل کر۔ اس نیشنل سٹی ہوٹل نی تو ضمانت دے۔ ضمانت سی کوئی 10 ہزار تے 10 لکھاں نی سی۔ 50 کروڑ نا ہوٹل ہے، 50 کروڑ وہ نہیں دینے۔ اس آخیا ضمانت دیساں، تو ماڑے گھراں نا بندہ ہے، ماڑا خون بھی منگے میں دینا تیار ہاں۔ اس آخیا درویش چوہدری اعظم نیشنل سٹی ہوٹل ہے، میں موجود بیٹھا ہاں، خدا کے حاضر ناظر کہتا ہاں۔ اس ہویا، پھر یہ گل ہوئی ہے، توجہ کری، اس نیشنل ہوٹل نے کاغذ کدے ہوٹل چوں سارے کاغذ آئے، میں کول گڈا بندہ لگا گیا دفتر۔ جتھا گارنٹی انہاں منگی ہے کروڑاں روپیہ نی۔ اس زمانے چ 1 کروڑ تے 20 لکھ دی ضمانت دتی ہے، 1 کروڑ 20 لکھ دی۔ جڑا ضمانت دے کاغذ بحال پا، وہ کاغذ بحال ہو گیا سنگیو۔ جڑا کاغذ بحال ہو گیا، پھر کیا ہویا؟ اگے ہویا، گھراں نی تیاری کیتی نے۔ میں کول بیٹھا، میں وی بگوڑ سے، میں وی آخیا کرائے تو بچی جاساں۔ میں کم ایہہ کیتا، جیہڑا نال بیٹھا ہوا، اس کم ایہہ کیتا، اللہ کی یاد، اللہ یاد کری، تے چوہدری مجید بہی گیا فرنٹ سیٹا پر۔ کہڑی سیٹا بیٹھا؟ فرنٹ پر۔ چوہدری اعظم درویش، اس کیا کیتا؟ وہ آیا، اس آخیا، چوہدری اگے بہو، اگے نہ بہہ۔ وہ اگے نہ بہہ۔ چوہدری مجید، وہ چھکی تے بہالیا گیا، اس آخیا، ماڑا مقام ہور ہے، تیرا مقام ہور ہے۔ اس آخیا، میں قیامت تک تہاڑی نوکری دیساں۔ کیا کرساں؟ قیامت تک نوکری دیساں۔ نوکریاں بجائے اے مجیدہ پر، چوہدری مجیدہ پر قرضہ چڑھیا ہوا سی۔ چوہدری اعظم درویش نا، نیشنل سٹی ہوٹل آلے نا۔ وہ چنگا ہونا تاں قاسم ماڑا بھائی ہے۔ آخیا، قاسم صاحب، میں 40 سال لڑائی کیتی، 40 سال میں فائدہ اٹھایا، تو پچھے ہٹ، اے میرا قرضہ قیامت وی قرضہ معاف نہیں ہونا۔ قرضہ قیامت وی معاف نہیں ہونا، میں قرضہ مکان تے۔ تو اتنی بننا دسے، اے میرا پتر ہے۔ کون؟ عظیم بخش۔ تاں تا خالو چوہدری مجیدہ کوئی اصول ہے۔ بھاویں آپ نوں کسر لگے، او ماہیا کشمیر دیا، بھاویں آپ نوں کسر لگے۔ ساڈے باغاں وچ پینگاں نے پئیاں تے آ رل چاڑھ لئیے۔ ساڈی نازک ملوک جئی جندڑی، ساڈی نازک ملوک جئی جندڑی، نہ وکھ رکھ ساڑ لئیے، نہ وکھ رکھ ساڑ لئیے۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ سواگے دی۔ وے لے چل وطناں تے، وے لے چل وطناں تے، میں وطن تواڈے دی۔ او ماہیا کشمیر دیا، میں وطن تواڈے دی۔ ساڈے باغاں وچ اڈدے مور تے عجب بہاراں نے۔ اک تیرے باجھوں سوہنیا سجنا، اک تیرے باجھوں سوہنیا سجنا، وے درد ہزاراں نے، وے درد ہزاراں نے، وے درد ہزاراں نے۔ او ساڈے شیراں نال فوٹو ہی نہیں، ساڈے جگرے وی شیراں ورگے آ۔ حلقے دی خوشحالی مقصد اے ساڈا، تے نال کھلوتے یار جمیل اعظم جئے ہیراں ورگے آ۔ خوشحالی لے کے آؤں گا، کہنا ڈنکے دی چوٹ تے، انگوٹھا تہاڈا تے سائن ساڈا، فیصلہ ہونا تہاڈے دتے ووٹ تے۔ جتنا آ بھائی جتنا آ، عظیم بخش نے جتنا آ، ہر تھاں ہونی جت ساڈی، نہ ہور کسے نے ٹکنا آ۔ اوئے جتنا آ بھائی جتنا آ، عظیم بخش نے جتنا آ، ہر تھاں ہونی جت ساڈی، نہ ہور کسے نے ٹکنا آ۔ اس پورے علاقے نا ماڑے خیال ہے شاید ہی کوئی بزرگ جڑا گھر رہیا ہوئے، اور شاید ہی کوئی ایسا بزرگ ہوئے جڑا سٹیج پر نہ ہوئے یا سامنے نہ ہوئے۔ ساریاں نا میں ناں ہی ناں، اس واسطے نہ کہ کوئی رہی جاتا ہے، پھر گلہ شکوہ بننا۔ سارے پورا بھنگور اج اتھا آئے آ۔ اور سارے بڑے عرصے تو کسا جماعتاں نال لگے ہوئے سن، کسا بندے نال ٹرنے سن۔ تے اج میں آیا جس نی جماعت بھی کوئی نہیں، فی الحال آزاد حیثیت چ آیا۔ تساں ساریاں پر، بے شمار لوکاں پر، بے شمار کم دوئیاں جماعتاں آلے کیتے ہوسن، لگے تے کوئی نہیں، پر چلو کیتے ہوسن۔ او ساریاں چیزاں چھوڑی تے اج تساں سارے اس واسطے نال ماڑے ٹرن لگے ہو کہ گراں نا پتر ہے، بھتریا، پوترا ہے، دوست ہے، ساتھی ہے۔ پہلوان صاحب اتھا گل کیتی پہلے کہ سارے ووٹ نہ دوان گے۔ سارے ووٹ شاید نہ لبھن، دوان کے نہیں، سارے ووٹ شاید نہ لبھن۔ میں پچھلی واری بھی کسے نی سپورٹ کرنا سا، 11 ووٹ لبھے سن، 11ویں آلے نے صدقے۔ 11، میں ہن بھی اتھے ریکارڈ کھولنا سا کہ 11 سن، 11ویں آلے نے صدقے۔ کم ہونے نہ ہونے، می یہ گل دسو، 40 سال جس نال رہے ہو چوہدری غنی صاحب، سو سارے سنگی ساتھی چوہدری صاحب اتھا بیٹھے ہوئے، بھائی ماڑا خادم بھی بیٹھے ہوئے، باقی سارے بزرگ بیٹھے ہوئے، بھائی مشوق ہور بیٹھے ہوئے، بزرگ ہن ساڑے۔ پہلے بھی تے دینے رہے ہونے یارا ووٹ۔ میں تے پہلی واری آیا منگنے واسطے، تے میں اس تو پہلے ایک واری آیا اتھے تساں کول۔ میں اتھے اسا جگہ پر بیٹھے ساں۔ تے میں انہاں سارے سنگے ساتھی بلایا اتھے، انہاں بھی بلایا، انہاں آخیا جی تو بھی اپنی گل کری کے جیڑی گل کرنی ہے۔ ماڑے بھی گلے شکوے تساں بالکل کرو، پتر کری تے کرو، بھتریا کری تے کرو، سیاستدان کری تے نہیں بننا۔ میں ووٹ کونی دیساں کوئی۔ گلہ اس پر بننا جس نے پر تسی صندوقڑی وچ ووٹ پے ہوئے ہیں۔ ماڑی چ پہلی دفعہ پین لگے۔ ماڑے نال گلہ نہیں بننا سونا۔ ہاں، ایک گلہ بننا کہ میں آیا، میں آخیا اے کم کرساں۔ اتھا ایک ماڑا بھرا، اے اپنا نے اسے جی میں ٹرانسفارمر تے کھمبے شمبے تاراں شاراں دیو۔ اسے والا اعلان کیتا، اج گھر پے ہوئے نے، اج لگی گئے۔ بھائی رشید ہوراں دا انہاں اسا سڑکاں ایک دو نے آخیا، بھائی لطیف ہور بھی آخی سی، پتہ نہیں بنتی نہیں بنتی، ماڑے بنی گئی سی، بنی گئی ہے، بنی گئی ہے۔ مہربانی، مہربانی منی گئی، مہربانی سونی۔ رہی گئی گل پانی ہے نہیں۔ میں وہ بڑے بھائی ہور آنے سن کہ تکی کنی گل کرنے کی ضرورت ہے یا نہیں ہے، میں ہاں گل تو بننی ہے۔ گل بننی اس واسطے ہے، پہلوان ربی صاحب بیٹھے ہوئے، فہیم ہے اتھے، گلفراز ماڑا بھرا انگلینڈ ہے۔ میں نہ آخیا پانی نا مسئلہ، میں اج پوری کوشش کرساں۔ گل یہ ہوئی، میں نہیں آخیا جس طرح میں کم شروع کرساں اس دڑے تساں تکی کنے کہ ٹالی آلی دربار تو تساں نا پانی اتھا اچھنا ہوئے۔ اس کھوہ نی حالت تکی کنے، ہن اس تو بعد اس نی حالت تکی کنے۔ میں کھوہ، تاڑیاں نی ضرورت کونی، تاڑیاں نی ضرورت کونی۔ اکے واری ماری گھنساں، جلے جتی تے ایسا نہ فرماساں۔ اللہ خیر کرسی۔ 11 دیسن، 111 تے دیسو نا۔ اللہ خیر کرسی، اللہ خیر کرسی۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔